السلام علیکم۔ مرچیگیں ولاگ یک زبردست اور انٹرسٹنگ ولاگے۔ اے ولاگ توکا ما شمارا پیش داراں کہ ما یک زبردستی اور انٹرسٹنگ پکنکی ءَ روگاناں۔ اے مئے لوکیشن تربت شہر ءَ چہ دور 50 کلومیٹر ءِ سرا واقع ایں۔ آ کجا ایں؟ ما شمارا گوشاں گوں۔ بہرحال مرچیگیں ولاگ مئے یک زبردستیں ولاگے۔ شما ایشی ءَ تا اینڈا بچارے۔ تو فرینڈز، ہم کچھ ہی سیکنڈ میں پہنچنے والے ہیں، تو ہمارے ساتھ جڑے رہیے۔ شما اے لوکیشن گندگانے، کسے اگاں اے لوکیشن سرا اتکا، آ لازم ایشی ءَ را پجاہ آرگانے اور اے لوکیشن ءَ زانگانے کہ اے جاگہ کجام ایں۔ تو فرینڈز، ماشاءاللہ ہم پکنک پوائنٹ پہ پہنچ چکے ہیں۔ ہم گاڑی سے سامان اتار کے وہاں پوائنٹ پہ جائیں گے۔ اے یک پسے پادے، مرچی ما ہمے پادے گوما مشکول باں، وتی پکنک ءَ را انجوائے کناں۔ بہرحال، اے ویڈیو اینڈا تک بچارے، یک زبردستیں مرچی ولاگ ما شمارا پیش دارگاناں۔ ادا گوشتارا پیس کنگاناں، ٹکر کنگاناں، یک کسانکیں گونڈویے گوما شما چو گندگانے۔ گندگانے، ادا ما وتی گوشت درچکے سرا ایر کتا، ادا ما گوشتارا ٹکر ٹکر کنگاناں۔ شما نوں اے منی کلا کاریز ءَ را پجا کارے کہ اے جاگہ دشت ءِ یک زبردستیں پکنک پوائنٹے۔ اے جاگہ ءَ ما گوشاں دشت سنگئی۔ یک زبردستیں لوکیشنے۔ ما اکثر وتی پکنک ءَ وھدے کہ ما دشت ءِ نیمگ ءَ روگ لوٹیں، گڑا ما اے جاگہ ءَ الم کاہاں، وتی پکنک ءَ را انجوائے کنیں گوں اے جاگہ ءِ گوما۔ ادا بچار شما گندگانے کہ ما ادا ٹماٹر کاٹگاناں۔ ادا سنگت ورگ بنائینگان انت، روگن مان کنگا انت۔ مرچیگیں یک زبردستیں اور یونیک ریسیپی شمئے گوما شیئر کنگاناں۔ شمارا اگاں اے ویڈیو انجوائے دیگانے، خوش کنگانے، انٹرٹین بوگانے، گڑا شما اے چینل ءَ را الم سبسکرائب بکنے۔ چینل شمئے وتی ایں، اے شمئے وتی میتگ ئیگ ایں، کیچ ءِ داستان۔ شمئے چینل ءِ سبسکرائب کنگ منی واسطہ الم یک دلبڈی۔ الحمدللہ، ورگ تیار بوتا۔ ما شمارا دعوت دیاں، بیائے ما شما اور ورانے۔ ما انت شما ہر جاگہ وش و شادان باتے۔ سکتی و سوری مگندات، وتی خیالا بدارے، ہمساہگے خیالا بدارے، وتی کر و گورے خیالا بدارے۔ شما اللہ ءِ امانہ ءَ۔ اگاں شما انگتا چینل سبسکرائب نہ کتا، گڑا سبسکرائب بکنے و بروے۔ اللہ ءِ باہوٹ ءَ۔